ਟੋਡੀ ਮਹੱਲਾ ਪੰਜਵਾਂ। ਨੀਕੇ ਗੁਣ ਗਾਓ ਮਿਟਹੀ ਰੋਗ। ਸਰਦਾਰ ਜੀ ਨੀਕੋ ਛਾ کي چئجي؟ ڀلو جي۔ نيڪو معنيٰ اڇا، ڀلو، اڇا، ڀلو سان ڳالهه ٿي۔ جي جي جي۔ سٺو، ڀلو۔ جي جي۔ هي ڀلو پرش آ۔ نيڪي گڻ ڳاء، ان ڀلي پرش جا گڻ ڳايو۔ نيڪي گڻ ڳاء، ڳائڻ جو فائدو مٽئين روڳ، تنهنجا روڳ مٽجن۔ شري رام۔ شري رام۔ نيڪي گڻ ڳاء، کيس ته ڀريا پيا آهن رسن جا، مٽئين روڳ۔ اور ٻيا فائدا؟ ها۔ مک اوجل من۔ بس ڀڳوان جي نالي جپڻ سان تنهنجو مک اوجل ٿيندو۔ شري رام۔ شري رام۔ شري رام۔ شري رام۔ ارجن توکان به مان کي وڌيڪ پيارا آهن، مان کان پيارا؟ گيتا ۾ ڏهين اڌياء ۾ چئي ٿو، جيڪي ارجن پانڊون ۾ جيڪي تون آهين سو مان آهيان. هاڻي پاڻ کان وڌيڪ ڪهڙو پيارو ٿيندو آهي؟ پر نه، اهو ڀرم پئي اسان جي سکڻ لاء سبق ٿيو نه. وٺي آيس، هڪڙو ڪوڙهيو ويٺو هو، اهو شري ڪرشن ڪرشن جپي پيو. چيائين، انهي کان پڇيس وڃي. ويو، اڙي! هي توکي منهن کان هيٺ تائين ڪوڙهه لڳو پيو آهي ۽ تون اڃا شري ڪرشن کي جپين ٿو پيو. چيائين، ويهڻيان تون ڪهڙو ناستڪ آهيان مان؟ اهو به جپڻ جي زبان ڏني اٿئي، جي اها به نه ڏي ها پچائي ها ته پوء مان ڇا ڪيان ها. مک اوجل، شري رام. شري رام. مک اوجل، مک. اهڙا فقير به ڇا نه، سائين پاڻي پيئو، ڪيئن پيئون، هي سائين جو نالو هليو ويندو. چي هاڻ ڀلا ڪيئن ٿئي، سائين پاڻي، چئي پوء تون جپيندو رهه مان پاڻي پيئندو رهان. اڙي فقير فقير. مک اوجل، ها. من نرمل هوئي هي. من تنهنجو نرمل ٿيندو. شري رام. شري رام. من نرمل هوئي هي اور اڃا فائدا، ها. تيرو رهي ايهان اوهان لوگ. لوگ معنيٰ يش. تنهنجو هت هت يش رهندو. هي جپڙاڻ جو يش آهن. جئي سخي بابا. جئي سخي بابا. جئي سخي بابا. جئي سخي بابا. ها تيرو رهي ايهان اوهان لوگ. ها. چرن پکار ڪرون گر سيوا. بس تنهنجا جيڪي وچن آهن مان ان کي سوجهيان پيو. صاحب ڇا ٿا چون، صاحب ڇا ٿا چون، سنت ڇا ٿا چون، ڇا ٿا چون. پهريون ڇا ٿا ياد ڪندين تڏهن خبر پوندئي ڇو ٿا چين. هاڻي ڇا ئي تنهنجي سامهون ڪونهي، هي ڇا آهي ته ڇو ۾ ڪيئن پوندين؟ ڇو ۾ پوء پئبو نه، آخر آهي ته ڇو آ؟ نه سمجهيو؟ جي بابا. پهريون ته ڇا آهي ڀائي، ڪهڙي ڇو آئي آ؟ شري رام. شري رام. چرن پکار، چرنن کي اندر من سان، ڪرون گر شيوا، اها ئي گرو جي سچي شيوا آهي، ان جي وچنن کي سوڌڻ. ٻي ڪهڙي گرو جي شيوا آهي؟ اري گرو ته گيان ٿيو نه. تون گيان کي پڪڙي نه ته مان سائين کي مڃيندو آهيان. اري. شري رام. شري رام. چرن پکار طريقو ٻڌائين ٿا. گرن جا ٿيا هو ته بس اهو ڪم ڪيو. چرن پکار ڪرون گر شيوا ها. منهن چراوهون ڀوڳ. بس من جو من جو مان ڪهڙو ڀوڳ لڳايان سنتن گرن کي من ڀوڳ لڳائي ڇڏيان بس جيڪي هو پرشادي ملي جيڪي گرن جو مان من ڏيان من سان من وٺبو نه خيال سان خيال کي پائبو نه. من بيچي ستگر ڪي پهچي شو ڪي ڪارج ران. جس وکر ڳولين تون آيا، رام نام سنتن گهر پايا. تجب مان ليو من مول، من کي ملهه ڏي. من معنيٰ خيال، خيال سان خيال کي وٺ بس. تنهنجو خيال نه پچي بس ان جو خيال پچي. ڏسڻ ۾ ٻه شرير پر واڻي ۾ هڪ ٿي وڃو. عقل ڪو ائين سمجهي ڪونه مان سائين سان نه مليم. مان ته سائين سان ملي آيم، گيان ته اهو ئي ملي ويو. تڏهن تون سنتن جو بڻين نه ته ڇا جو بڻين؟ ڏاڍي ڀل ۾ هوسان، ڏاڍا ڀل ۾ هو، ڏاڍا ڀل ۾ هو، ابي سان سمجهو. تنهنجي رهت ان کي. ائين محسوس ٿئي ڀائي سائين سان نه ملي ان کي محسوس نه ٿئي هٿون وڌيڪ سائين ڪيترو ٿورو ٻوڙ نه پر هن جڳهه سو ڪيڏو اسان کي پيار سان سمجهايو. ساڌو معنيٰ ساڌيو پاڻ کي ساڌو ها ساڌ معنيٰ جيڪو ساڌنا ڪري بن ساڌو ناهين دربار. چئن چئن تڪن جو شبد آ. ۾ هڪڙي تڪ اها آيل آ، بن گهوڙا ڪيسي اسوار، بن ساڌو ناهين دربار. ساڌو کان سواء دربار ڪهڙي آ، جيڪو ساڌنا نه ڪري. ڪني اسان جي سائين جي فقيري کي وڃائي وڌو آ، هي ڪپڙا هي ڪپڙا، هن اسان جي فقير هن حرامي وڄائي وڌو آ. سائين کي سائين کي. اڙي منهنجو ائين هوندو بس ڪرم سان اڄ ڪهڙو ڏينهن آ ڪهڙي پائڻي آ اٿئون اٿو سادو پائڻو آ. فقير سهجي سهجي هلي فقير کي ٻيو منع آهي انهي نموني سان هلي. توهان سٺا ٿا لڳو مان فوٽو ڪڍان ڌت. رام. شري رام. فقير جهڙو راز هجي بس. سر رهي آئون لوڳ. چرن پکار ڪرون گر شيوا، منهن چرانئون ڀوڳ. ها سمجهي ويو ڪرم اسان جو مٿون ٻڌو ها. چوڏ آپت. بس ائين هڪ هڪ اکر ڪري آپت ئي ڇڏي ڪري آپت ئي نه سمجهي ڪري اهو ڪم نه ڪري. ڇوڏ آپت. ڇوڙ آپت. سري رام. سري رام. گرو جي ضرورت آ، پنهنجي لکي ڪري ارٿ نه سکي ويون، جيڪي ٻاڻي هاريو آهي اهو انهي لاء مان سان ملو اچي. ڪوئي سوجهرو پيو، سڄي عمر پڙهندي گذري وئي، پر ملو نه ٿا مان سان. سائين بابا هي شبد ڪيئن؟ بس هاڻ وري موبائل اچي ويو آ. اڙي ته به گرو گرو آ. اسان موبائلن مان سکيائون. ڇوڙ آپت، ڇڙي نظر، ڇڙي درشٽي، ڪئي گرو اهي ئي سکايا هئا اسان کي، ڇڙي گهرائي اچي بس، ڇوڙ آپت اور ها. بعد اهنڪار. بعد بس اتي بيهه سائين. اڇا بعد. ڳالهائڻ بند. شيوڪ ۽ ڳالهائي ڪاٿي لکيل آ ڀائي؟ شيوڪ جو ڳالهائڻ ٻڌڻ اچي، گرو جو ڳالهائڻ جيڪي آگيا ٿئي، شيوڪ ڪم ۾ نظر اچي، شيوا ۾ نظر اچي. ڇوڏياپت، بعد اور. اهنڪارا. اهو ڳالهائي ڪير ٿو؟ تنهنجو اهنڪار ٿو ڳالهائي. مان ٺيڪ آهيان، تون غلط آهين. هي هيئن ڪر، هيئن ڪر. تون ڪير سمجهائڻ آيو آهين؟ موقعو ڏي هن کي سمجهڻ جو، هن کي ڪرڻ جو موقعو ڏي. جلدي نه سمجهاء. پاڻ سمجهي ويندو. هر هڪ کي وقفو ڏيو، وقفو ڏيو. پٽ آ، شيوڪ آ، نوڪر آ، ٿورو وقفو ڏيو. سمجهيو. ڇوڙ آپت بعد اهنڪارا اور. مان سوئي جو هو. مان سوئي اهو من جو هوڳ جيڪي ٿئي ان کي من. جيڪي پرڀو ڪري من جيڪي سنت چين من نه. جي ها. سري رام. مان سوئي جو هوڳ سري رام ها ها. سنت ٽهل سوئي هي لاڳا. سنتن جي ٽهل اهو ئي لڳندو، اهو ئي لڳندو، اهو ئي لڳندو، ها. جس مستڪ لکيا لکوڳ. مستڪ جو هيڏو ڀاڳ لکيل آ، اهو ئي سنتن جي ٽهل ۾ ايندو، ها. سنت چين شيوڪ ڪري بس. اور شيوڪ ڪري ٻيا چين ڀئي واهي شيوا ٿو ڪري. ڀلي ماڻهو جي نشاني اها آهي تون ڪر ٻيا چين. چي ڪهاڻي جا ڪا سا رهڻي جي رتي ڪانهي. وچ ۾ هاڻي ان ڳالهه تي رتن ڳالهه نڪتي آ، ٻه شلوڪ ٻڌايان، ٻن سنتن جا ٻڌايل، ڀائي جاڳڻرام صاحب سائين سماڌين واري جا. ڀائي جاڳڻرام صاحب چيو، بيد ڪتيب جيتا پڙهيا. بيد ڪتيب جيتا پڙهيا. سي سڀ سولان ڪي ڍير. سي سڀ سوران ڪي ڍير. سورن جا سورن جي ڍير گڏ ڪئي، هيئن هل، هيئن هل، هيئن هل، هيئن هل، هيئن هل، هيئن هل. رجب رتي رهت ڪي. رجب رتي رهت ڪي. رهت جي رتي هٿ اچي وڃي. رجب رتي رت ڪي رهت ڪي. جانو لاک سمير. توهان کي اها خبر هجي ته پربتن ۾ وڏو پربت ڪهڙو آهي؟ سميرو پربت. جوڳيشور پڙهياسين اسان ته هي وششٽ جون پريون، انهن جون رشن منين جون سڀ سميرو پربت تي آهن. هي ڪيلاش هو سميرو. شري رام. ڳالهه آئي آهي ڀڳوان شنڪر آيو آهي وششٽ وٽ مٿي سميرو پربت تي ته هن پوڄن ڪيو آهي. پوڄن ڪئي کان پوء شنڪر ٿو خود چئي وششٽ کي، تون منهنجو پوڄن ٿو ڪرين، تون سداشو جو ڇونه ٿو پوڄن ڪرين؟ شنڪر ٿو چئي وششٽ کي، ڪيئن ڪهڙي ڳالهيون ڪيئن نڪرن، هيڏو سڄو پڙهيون ويٺا آهيون. شري رام. سميرو پربت. جانو لاک سمير، لکين سميرو سمجهيو رهت جي رتي کي. سائين سماڌ واري چيو. رجب رتي رهت ڪي. رجب رتي رهت ڪي. مات نه برني جاء. مات نه برني. ان جي ڳالهه ورنن ڪرڻ ۾ نه ايندي. ايهان جڳ خذمت ڪري. ايهان جڳ خدمت. آگي خوشي خداء. آگي خوشي خداء. جيڪو رهت سان هليا دنيا خذمت ڪندي. سري رام. رهت واري جي خذمت آ نه. ڪرڻي واري جي نه جنهن جي رهت آ. سري رام. سري رام. رات واري جي ڪري خلق گڏ آ. پنڊت هيڏي ڪٿا ڪري ٿو هزارين خلق ويٺي آ. لٿي کان پوء ڪو ماڻهو پويون نظر اچي. ها. سنتن جي سنگ ۾ رهت ئي ٺهي، اٿڻي ويهڻي. بس ائين گرمک بڻايائون بڻايائون. هن کان پوء اڙي! توکي جيڪي بڻائيندي ڇا ڪندين؟ ٻلو، ڪتو، ڍير، جھو، جناور، ٿورو ٿورو گهرائي کي وٺو. هي چولو ڇٽو هو. بي بس نه سڀئي. مانش جنم بنو ڪاٿي ڪندين بندگي. مانش جنم بنو. هو اور جنم جيتي. اور جنم جيتي اور جنم جيتي اور جنم جيتي اور جنم هيڏي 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 ڪريس هيٺيون هي ها ها پروس زندگي پروس زندگي مانش جنم ڪاٿي ڪندي زندگي. انا پٽ انا هاڻي ٻاهرون باء پاس هلياسي انا شهر ۾ جڏهن هلندا هئاسي تڏهن پل ايندي ته ٿوري پهرين چڙهائي ايندي گهڻي ڪونهي چڙهائي ايندي شيخن سان گاڏي ڀريل پنجابي گاڏي هت سنڌي گاڏو پنجاب هاڻي شيخن سان ڀريل اسان جي پويون ڪار هاڻي چڙهائي ۾ ويچارا بيل نه پيا بنا لهي ڪري ان کي مارڻ لڳو ڌڪ پيو لڳي سيگرٽ پيو ٿئي. ڏسڻ پرڀو جي ليلا، ڪڏهن بيل، ڪڏهن ماڻهو، ڪڏهن ساڳو باندر، ڪڏهن هو، ڪڏهن ٻڪرو، ڪڏهن ڪاسائي. معافي، معافي. تڏهن مان چوندو ڀائي رڪشياري کي، اسان کي غريبي جو احساس ڪرڻ سان ان جي غريبي ڪونه دور ٿيندي. اهو احساس آ ڀائي رڪشي تي چڙهياسي، ان کي جيڪي پئسا ڏيڻا پر ڪڏهن چڙهائي اچي ٿي ته ويچارو ڇڪي ٿو پيو، تون لهي پئو نه هڪڙو هڪڙو لهي پئي نه ته هو جلدي رڪشو ڪري ويندو، ٿورو تنهنجي به چهل قدمي ٿي ويندي، جلدي پوندين ۽ چڙهي ويندين، هن کي چڙهڻ ۾ جلدي اهو ٿورو ڀائي ڪولي بيٺو آ، اڙي سائين توکي ڏنو آ ته ويچارن جي روزي روٽي آ، نه نه مان ته پنهنجو ڪم پاڻ ڪندو آهيان، تون ڪجائي وڃين نه، هو تنهنجي سامهون آيو آهي، هن کي ڏيس نه، 20 50 سئو ٿي ويندا ڇا ٿيندو. اسان سنڌ وياسي، پوء موهن لال تي ڪاميٽي ٺاهي 50 سئو ماڻهن جي، وري مان اچي ڏٺو نه بيسمينٽ جو ڪم هليو نه شروع ته هو گهٽي پيا کوٽن، مان چيو ڪنهن کي شيوا ڏيو، لائيٽ ۽ هوا. هي گهرن ۾ ڪڏهن ان گهٽي ڪوٽي نه گهٽي ڪوٽجي اڄ مزورن جي روزي نه وڃي درٻار جي صفائي يا ڇنڊ ڦوڪ آ اهو نوڪرن ۾ ڇو ٿئي هيڏو آشرم آ نه رام منهنجي لفظ کي مڃيو سائين ويدوڪت واڻي آ پهريون راء جو ڪم نه ڪرائڻو آ جيڪڏهن ڪرائڻو آ ته لائيٽ ان کي هيئن ڏيڻي جي انگريز ڏيندا آهن پورو ان کي ڏينهن لڳي. ڪوئي به جيو جيڪڏهن ٿورو به انڌارو آهي، ان چڪ پاتائين، ان جو پاپ توکي لڳندو. ۽ سنجها کان پوء اسان جا مزور ۽ مائي يا ماهي اهي پاڻ بتي نه ٻاريندا، توهان روشني ڏيو انهن کي. هو جهڙو اٿن ويچارا ڪم ڪندا پيا. اڙي وڏي ساوڌاني کپي، سنتن جو سنگ ڪيو ڀائي. مان گهڻو ڪجهه ڳالهايو آهي، شايد ڪوئي ڳالهائي. ڪوئي ٺپو ڇڏيو ناهي. ڪي اسان کي سائين جو مٿي ڪنهن بيٺو آهي ته ڪوئي هوندو بيس هوندو نه. توهان کي ونڊ ڪيون ٿا، شيئر ڪيون ٿا، تجربو ڪري. شري رام. شري رام. ها پورو ڪر. ڪهو نانڪ اي. اري اري. جي. ها سڄي توکي. سنت ٽهل سوئي هي لاڳا. جس مستڪ جس مستڪ لکيا لکوڳ. ڪهو نانڪ ايڪ بن دوجا، اور نه ڪرڻ جوڳ. سنت اهو سکائيندا، ابا رضا تي راضي رهو، صبر ڪيو، سنتوش ڪيو، ٿوري ۾ خوش رهو. بابا سائين جو اکر يڪتي پڪڙيو، يڪتي نالو ياد ڪجو، ياد ڪجو، وسري ويندو. يڪتي معنيٰ ٿوري وقت مان گهڻو ڪم ڪڍي، يڪتي معنيٰ ٿوري جاء مان گهڻو ڪم ڪڍي، يڪتي اها جيڪا ٿوري ڌن مان گهڻو ڪم ڪڍي. اسان ڪڍيو آ ورهين جا ورهيه ڪڍيو آ. بابا کان پوء ڏهين سالي کان پوء اسان 1000 جو روپيا ڏٺاسين. هلڪي ڳالهه آ 10 سال ڪيئن گذاريوسين اهي ميلا ورسيون. ڪوڙ ٿا ڳالهايون سچ ٿا ڳالهايون. اڙي ٿوري جاء مان ڪيئن گهڻو ڪم ڪڍڻ. من مرضي نه ڪيو. سميٽڻ مردانگي آهي ۽ ڦهلائڻ مردانگي آهي. اڄ ڦهلائڻ هت ڪيو ته سڄو وشو ۾ پهچي ويو. اها بچوپني ٿي يا مردانگي ٿي؟ اڙي ٻار ڦهلائيندو آهي يا مرد ڦهلائيندو آهي؟ سميٽڻ سکو نه. جاٿي آ تون ٽيبل تي رکيا اچي ٽپڙ. اڙي سائيڊ ڪري رک نه. وري ٻيا ٽپڙ رکندي اچي. تون وچ تي رکيا ته ٻيا ڪيئن ٿيندا؟ وري هن کي سورڻو پوندو نه. اها ٻڌي ڪاٿي آ؟ نه سمجهه ۾ آيو. تنهن لاء سنتن لکيو وڌيڪ ڪنهن کي چئو چئو نه ڪرو، ماڻهو ائين نه مڃيندا، سڀ ڪو پنهنجي من جي هلندو. گهرجائو ناهي ته ڪهو نانڪ ايڪ بن دوجا اور نه ڪرڻي جو. بول گرو نانڪ ديو. ها شبد گرو نانڪ صاحب جو. لاج رکوگي موري نانڪ شاھ پيج رکوگي موري لاج رکوگي موري نانڪ شاھ پيج رکو لاج رکوگي موري نانڪ شاھ پيج راکون لاج راکون واوا پيج راکون ڪامي ڪروڌي آهيان لوڀي موهي ڪامي ڪروڌي آهيان لوڀي موهي اهنڪار ڪرون نت چوري نانڪ شاھ لاج راکون گي. موري اهنڪار ڪرون نت چوري نانڪ شاھ لاج رکون پيج رکون گي موري نانڪ شاھ لاج رکون گي واوا پيج رکو واوا لوڻو حرامي. خرامي هون سوامي، لوڻ حرامي خرامي، هو لوڻ حرامي معافي، خرامي هون سوامي، لوڻ حرامي خرامي. دغاباز گلا ۽ خوري، نانڪ شاهه لاج رکون گي موري. دغاباز گلا ۽ خوري. نانڪ شاھ لاج رکون گي پيج راکون گي موري نانڪ شاھ لاج رکون گي بابا پيج راکو بابا جوا جوٺ پر پنچ ڪرون نت جوا جوٺ پر پنچ ڪرون. ਹਉ ਪਾਪੀ ਹਉ ਅਘੋਰੀ, ਨਾਨਕ ਸ਼ਾਹ ਲਾਜ ਰਖੋਗੇ ਮੋਰੀ। ਹਉ ਪਾਪੀ ਹਉ ਅਘੋਰੀ, ਨਾਨਕ ਸ਼ਾਹ ਲਾਜ ਰਖੋਗੇ, ਪੈਜ ਰੱਖੋਗੇ ਮੋਰੀ। ਨਾਨਕ ਸ਼ਾਹ ਲਾਜ ਰਖੋਗੇ ਮੋਰੀ। ਵਾਵਾ ਪੈਜ ਰੱਖੋ ਵਾਵਾ। ਭਰਮਤ ਫਿਰਤ ਸਦ ਉਦਰ ਭਰਨ ਜਾਉ, ਭਰਮਤ ਫਿਰਤ ਸਦ ਉਦਰ ਭਰਨ ਜਾਉ। ਦੁਖ ਬਨਵਾਸ ਮਨ ਫਿਰੋਰੀ, ਨਾਨਕ ਸ਼ਾਹ ਲਾਜ ਰਖੋਗੇ ਮੋ। ਦੁਖ ਬਨਵਾਸ ਮਨ ਫਿਰੋਰੀ, ਨਾਨਕ ਸ਼ਾਹ ਲਾਜ ਰਖੋ। ਅਰੇ ਮਿਰਘੀ ਜਲ ਸॾियो अथऊं संसार खे, माना तृष्णा कमाईंदे कमाईंदे मरी वियो। मिर्घो भई पाणी आहे, पाणी आहे, पाणी आहे, पाणी आहे, वेंदो वेंदो तड़फी उते मरी वञे। अञा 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 ॻाल्हियूं न कयो, तूं बि उन्हनि मां आहीं। छा न थियो? तृष्णा निवृत थिए, तृष्णा तृष्णा जी बाहि लॻी पई आहे संसार। आशा तृष्णा चिंत बहु, नंढे विद्या पढ़ियासीं। हे ॾाइण घर मां जीवन के विध होए, मम हृदय सिमरत को खां। दुख बनवास मन फिरोए। हा सूरत शाम, सूरत संग ऐं शाम संग दोस्त हुयो न, उनजो नालो हिन में जोड़ियो अथई। हुन शाम सिंह जी काई नियाणी काई अदीबनि में हिते आई, हा किथे रहंदी आहे, पोइ कानपुर आई, हिते आई दिल्ली। वाह वाह। सूरत शाम हैदराबाद जा संत थिया आहिनि, बाबा जन जो भॼन चवंदा। सूरत शाम बहार करो नथो, सूरत शाम बिनो करो कर जोड़ी, नानक शाह लाज रखोगे। बिनो करो कर जोड़ी, नानक शाह लाज। मूंखे हिकिड़ी घड़ी उहा यादि आहे, भाई हीरा राम पनियाकल में भॼन पियो कयो आहे। मां सम्झां त वरसी बि न आहे, कहिड़ो मौक़ो आहे या कीअं थियो आहे। बसि साईं बहरूराम साहिबु मां सां गॾु वेठो आहियां, ईअं चवां खणी मां पंहिंजे आसण ते आहियां, साईं ईअं वेठा आहिनि। साईं हिक ई हीरे जे भॼन में 2.5 कलाक जेको 20-22 भेरा ओछगारियूं ॾेई रुना आहिनि साईं। साईं बहरूराम साहिबु विसरिजी न आहे ॻाल्हि, हिते रोइण ई नथो अचे, माना त धक ई नथो लॻे जेके ॻाल्हाइजे थो। खिला कीअं ख़ुशी थींदी? असां चऊं था त चेक कयूं था न, हे हले अथो, तूं शेष थो सॾाए न, मां किथे गुरू आहियां। मूंखे कॾहिं दिलि जाइ थिए त मां चवां शिष्य साईं तव्हांजो शिष्य अथव। अड़े गुरू आहे, शिष्य आहे, ईअं चवंदा आहिनि न, हे साईं तव्हांजो साईं नाम लियो अथो, पोइ छा कंहिं मथे त कयोसि। अड़े हले न भाई, मां कहिड़ो चयो आहे भाई, गुरुमुख जी घर वारा शिकायत कनि, साईं असांजो पुटु, असांजो पति, असांजो हीअं ई हले थो। अड़े तूं घर खे ठीकु नथो रखी सघे, बाक़ी तूं शेख संसार कीअं ठीकु कंदे? मां चवां मुंहिंजो कैसर खणी वञो, शहर खे ठीकु कयो। मां कूड़ थो ॻाल्हायां, ईअं एडवर्टाइज़ थो कयां, तव्हांखे खणण जो तरीक़ो अचे। अटकियो पिया ज़रे ज़रे में, ज़रे ज़रे में, संशय में, भरम में, हिन हिन ईअं चयो, हिन ईअं चयो, भले सॼा बर्बादु करे छॾिया आहिनि असां, भेण पंहिंजा पराया करे छॾिया आहिनि। हिन लफ़्ज़ खे वरी यादि रखूं, संतनि वटि पंहिंजो परायो कोन्हे, संतनि वटि दूरी परे कान्हे। प्रैक्टिकल मायूं आयूं आहिनि सत्संग लाइ, काथों काथों आयूं आहिनि, लखनऊ वारियूं काथे आहिनि, घणियूं ॼणियूं। हिन दौर में 1200 ॼणियूं वधी थियो अचणियूं आहिनि, 3 ॼणियूं। दूरी परे न थी न, उन्हनि खे परे न लॻो न, जवाबु नथो मिले। उहा हुनखे परे सम्झे, हुनखे ओरे सम्झे, माना ओरे वारा पंहिंजा सॾिबा न। هاڻي پري وارا پري سڏبا نه. هاڻي پري وارا جيڪي پرئون آيا، اهي پنهنجا ٿيا نه، اوري وارا پري ٿي ويا نه. جواب نٿو ملي، مغز ڪم ڪريو ٿو. هت ڪنهن مهمان کي عالم باغ جو وٺي ايندو هو، پوء ائين کلندي ئي مان چيو بابا هن جو به خيال ڪجانء. ها سائين اسان ته گهر جا آهيون. بابا ته عالم باغ وارن کي آشرم پري ٿو پئي نه. هو مهمان جيڪو آيو آهي ٽيشن تي لهندو ان لاء آشرم پري اوري ڪا ڇا جو آهي. هو ته پڄندو ئي پڄندو نه. نه سمجهه ۾ آيو. وري به ويهه وڃ ته هتي اها ڪئي حجت نه ڪري چي مان پنهنجو آهيان. هت پنهنجو جيڪو شيوا ڪري نه. تون ناجائز پاپ ٿو ڪرائين پيو مائٽ سڏائي ڪري. ايڪيهه ڪل تري ته اهي جڏهن ان جي آسري رهن تڏهن نه ترندا. سري رام. بنئون ڪرئون ڪر جوڙي، نانڪ شاهه لاج راکون ڪي موري. اهو بابا نه چوندا، هي سائين ڪيولرام صاحب چوندا، چئي ڇڏيو. اهو انهي سنت جو آهي. جس دل ڪون خدا ياد هي آباد هميشه جس دل ڪو خدا آباد هميشه وو دل شاد هميشه آباد هميشه وو دل آباد هميشه وو دل هميشه. آباد هميشه ضروري ياد ڪيو. جس دل ني قرض اٺائي ڪي مريضون ڪو کلايا. هيئن وٺي تو شيوا ڪئي و ٻي هن کان وياج تي وٺي ڪري ٻئي کي وياج تي پيسا. مان جڳن جيڪو اهو ٺپو چيو، اهي ڪم نه ڪيو نه. مان ڪنهن جي لاء ڳالهايان ٿو؟ سري رام. جس دل ني سنت جيڪڏهن چيو آهي ته حساب سان چيو آهي نه. ڀڳت صاحب سڀني جا ڪارج ڪيا نه، وٺي ڪري ڪنهن نه، هٿ جس نه. جس دل ني قرض اٺائي ڪي مريضون ڪو کلايا. وو دل قرض مرض سي هين آزاد هميشه. ها جس دل ني هري نام پر تن من جو ڌن ديا جس دل هري نام پر تن من جو ڌن اس دل ڪو الاهي ملي امداد هميشه جس دل ني سڀي ڪام هري نام پر رکي. اس دل ڪو الاهي ملي هر داد هميشه. ها اس دل ڪو درد ڌر ڪڀي بيماري نه هووي. اس دل ڪو درد سر ڪڀي بيماري نه هووي. جس دل ڪو دم بدم ۾ خدا ياد هميشه. جس دل ڪو دم بدم ۾ خدا. صورت بهاري شام سي چاهو سو لهو گيان. اعتاد جس ڪا پورا اعتماد هميشه. اعتاد جس ڪا. سائين مٿان وري ائين چوندا اعتماد هميشه وو فتح ياب هميشه اعتماد هميشه فتح ياب وو فتح ياب هميشه وو فتح ياب جس دل ڪو خدا ياد هي آباد هميشه جس دل ڪو خدا ياد آباد هميشه. شري رام جئ رام جئ جئ رام شري رام جئ رام جئ جئ شري رام جئ رام جئ جئ رام شري رام جئ رام جئ جئ رام شري رام جئ رام جئ جئ رام شري رام. رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي رام ڪرشن ڀڳوان هر هر مهاديو سناتن ڌرم ڀارت منڊل بول گرو نانڪ ديو ستگرو وسڻ ڀو شهنشاهه پاروشاهه ستگرو سائين کوتارام سچي سائين سترام داس امر شهيد سائين ڪنوررام نندن سخي شهنشاهه بابا مٺڙي ماتا سا سرو سنتن مات سرو سنتن گون سادو بول آيو لال ڪيو آيل ساڌ سنگت ڪي شيء. اسين خوش ٿيون سڀني کي سدايو جي آيو.